گمور گمور چن گت ریموش چن گت دیو ما رمضان حوالی کر بس مجو رمضان سے منسلک ہے تو گمور چن گت ریموش چن گت دل زین بخمت سبق چن گت این جو گمور چن گت ریموش چن گت دل زین بخمت سبق چن گت این چی گت جو شس انسان گت سنی نا پو تلاوت بیان قران ماشاءاللہ انسان گت سنی نا پو تلاوت بیان قران بہت شکریہ جو مقرر در انشاءاللہ گمور چن گت ریموش چن گت دل زین بخمت سبق چن گت شس انسان گت سنی نا پو تلاوت بیان قران خاطر من دایسا بیا بی ایک بات کی طرف اشارہ کرنے کی کوشش کی انصاری بھائی تقریبا دیکھے گا خدا نا چھو بیا سے سٹروک پو مینے رنزو خدا ایلنس خدا نا چھو بیا سے انجو خدا نا چھو بیا سے سٹروک پو مینے رنزو خدا ایلنس مزین گوت نی علیب زام پو تلاوت بیا نا قران ماشاءاللہ مزین گوت نی علیب زام پو مزین گوت نی علیب زام پو تلاوت بیا نا قران اور علی حق حق علی انزرس نبی صحما حدیثینو ہاجو علی حق حق علی انزرس نبی صحما حدیثینو چھد دی تم بو بیش کام پو تلاوت یا چھد دی تم بو بیش کام پو مر بھائی اکمل بھائی خاص طور سے دیکھے گا چھد دی تم بو بیش کام پو تلاوت یا قران ان بیت کے اور سے شعر عقیدہ کا شعر پیش کرتا ہوں استاد تقریم دل دیا علی لا مرغا خان کن چوک موزین گت سالبا مت گوسپا علی لا میرگا خان کن چوک موزین گت سالبا مت گوسپا افسورن گوا چیک دونی را پو تلاوت دیا ان شاء الله علی لا میرگا خان کن چوک موزین گت سالبا مت گوسپا فلسفی صاحب سورن گوا چیک دونی را پو تلاوت دیا نا قران یہ شعر خاص طور سے پیش کرتا ہوں دیکھیے گا ارشاد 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 بسم اللہ یہ سورن گوا چیک دونی را پو تلاوت دیا نا قران مچھور با نا تھنے چھو مچھور با تلاوت دیا نا قران ہے جو مچھور با نا تھنے بهشتی تخسی کا دوکسه مچھور با بھائی مچھور با ردی تے کہ ردی مچھور با نہ تھنے بهشتی تخسی کا دوکسه چھو دے نا محشری ما پو تلاوت بیان ماشاءاللہ ماشاءاللہ مچھور با نہ تھنے مچھور با نہ تھنے بهشتی تخسی کا دوکسه چھو دے نا مچھور با نہ تھنے یو چھو بهشتی تخسی کا دوکسه چھو دے نا محشری ما پو تلاوت بیان قران زلے جن و بشر زہرا اس گے کا او مٹھی من با زلے جن و بشر زہرا اس گے کا او مٹھی من با لا تھون کو چھنی پران پو تلاوت بیان قران لا کو چھنی پران پو تلاوت بیان قران کی زمائری قومی گل میں ظریف پو نا کنے دوکسه کھلا گت کھملو یہ دیا پو تلاوت بیان قران ماشاءاللہ ماشاءاللہ چھوٹی سی سورت کی تلاوت کر سکتے ہیں.